وقت اسان government high school boys high school Madeji ۾ بيٺا آهيون جاتي M P A Agha Shahbaz Khan Durrani هن وقت دورو پيو ڪري. هي مديجي جو سائنس هال آهي جنهن تازو تازو هن معنيٰ جيڪو آهي هن جي وزٽ ڪئي آهي. هاڻي هي جيڪو آهي سائنس هال آهي سائنس هال ۾ معنيٰ ڪتاب جيڪي پيا آهن اهي به ڪي پراڻا ڪي رٽائر ٿيڻ جي لاء هي درسي ڪتاب پيا آهن سائنس هال آهي. آهي هي هاء اسڪول جو سائنس هال ۽ سائنس هال ۾ ٽوٽل ئي هي درسي ڪتاب پيا آهن ۽ منهنجي خيال ۾ ليبارٽري جا انسٽرومينٽ هجڻ گهرجن ۽ هي جيڪو اسان جي ملڪ جو مستقبل ۽ ملڪ جو فيوچر اسان جا شاگرد جيڪي آهن اهي هن قسم جي سائنس هال مان جيڪو آهي اهي تيار ٿي ڪري پوء وري سائنسدان ملڪ جا ٿيندا. اهو ته ڀاڳ ڀلا اٿن ڊاڪٽر عبدالقدير خان جا جيڪو ٻاهرين ملڪن ۾ پڙهي ڪري آيو وري ملڪ کي ايٽم بم جي صلاحيت ۽ قوت سان مالا مال ڪيو ورنه هي اسان جي ملڪ ۽ اسان جي سنڌ جو هي جيڪو آهي حال آهي هي حشر نشر آهي تعليم کاتي جو خاص ڪري سنڌ جي تعليم جي بجيٽ جيڪا آهي باقي ملڪ جي صوبي جي بجيٽن کان ٻيڻي ٽيڻي آهي معنيٰ پاڪستان ۾ توهان جيڪڏهن هن وقت ٽي چار صوبا آهن ته باقي صوبن جي بجيٽ ۽ سنڌ جي اڪيلي بجيٽ معنيٰ برابر آهي تعليم جي پر ان جي باوجود به جيڪو حشر آهي هي سائنس هال آهي ته مان توهان کي جيڪو آهي government boys high school Madeji جو سائنس هال ٿو ڏيکاريان جاتي هتي هاء اسڪول ۾ گهٽ ۾ گهٽ هزار ٻن هزارن کان مٿي پندرهن سئو کان مٿي شاگرد جيڪي آهن اهي هتي داخل آهن جيڪي هن قسم جي سائنس هال مان جيڪو آهي سو سائنسدان بڻجي نڪرندا. هي سائنس هال آهي پاڻي ڪولر پيا آهن معنيٰ ظاهر ڳالهه آهي ڪولر ۾ مٺي جا مڻ لڳا پيا آهن ڏسو ڪتاب کي ڇنڊيندو ته توهان کي بلڪل به پر درسي ڪتاب ڪهڙي حساب سان سر معنيٰ جيڪو آ مونکي اهو ته سمجهايو هي سائنس هال آ ته درسي ڪتاب هتي ڪهڙي حساب سان. درسي ڪتاب ان ڪري ته اسان جو اسڪول جي بلڊنگ شارٽ آ بلڪل پريون حصو ٺهي ٿو ۽ ٻئي هنڌ ڪا جڳهه ڪونهي وزير تعليم جو حڪم آ ته هر اسڪول ۾ ٻارن کان هر سال جيڪي ٻار اپگريڊ ٿين انهن کان ڪتاب واپس وٺي رکندا اڄ کان ٻه سال اڳ اهو ٺيڪ آهي سر پر سائنس هال ۾ ليبارٽري انسٽرومينٽ هجڻ گهرجن نه. ڪجهه به جاء ئي ڪونهي نه بلڊنگ ڪونهي جاء رکڻ جي ڪونهي انهي ڪري ٽيبلون وڏيون هي آهن سڄي اسڪول جا ٻارن جا ڪتاب سر معنيٰ مون کي ٻڌايو تان ته هن هاء اسڪول ۾ شاگرد گهڻا آهن مثال سپوز ڪيو تقريبن اسان وٽ ٻارهن سو شاگرد ٻارهن سو شاگرد آهي اسڪول جو بنياد معنيٰ پيو هوندو گهٽ ۾ گهٽ پنجاهه سال ته ٿيو هوندو. پنجاهه سال کان به مٿي آ ۽ پنجاهه سالن تائين معنيٰ سائنس هال هاء اسڪول ۾ نه جڙي سگهيو آ ۽ اهو ئي آ اسان به هتي ئي ميٽرڪ ڪئي آ سر اسان به ميٽرڪ هتي ئي ڪئي آ ليبارٽري انسٽرومينٽ آهن ئي ڪونه ته هن ملڪ مان سمورا ڪٻٽ ليبارٽري انسٽرومينٽ سان ڀريل ها ته هن وقت ايم پي اي وزٽ ڪئي آ سر ايم پي اي وزٽ ڪئي آ هينئر هينئر معنيٰ ٻه منٽ اڳ ۾ ته انسٽرومينٽ ته رکن ها ته خبر ته پئي ڪهڙا انسٽرومينٽ آهن. هي انسٽرومينٽ ليبارٽري جا سائنس هال ۾ رکي ڪري هن اسڪول جي انتظاميا ايم پي اي صاحب کي ڏيکاريا آهن ۽ ايم پي اي صاحب شاباش ڏئي ڪري هتان ويو هي اسان جا ڀائي جهڙا چوندا آهن روح تهڙا ختم. پٽ به آهن ته اسان جا معنيٰ سڄو هي اسان جو سر سر مٿان ايندا آهن سر مٿان حيدرآباد کان ٽيڪس بورڊ ٽيڪس بورڊ ٽيڪس بورڊ کان اتان ايندا آهن پوء وري شڪارپور ۾ گودام آ گوڊائون آ ها ها ٺيڪ آ هلو اڳتي بابا.